گئجه یاتسان، سحر دورسان، گؤرسن قالخیبدی کرونا مامایی. تئز-تئز ده بکیر، هفتش وورور قیمتلر، یوروب بیله‌وی، پک‌های شیابی، دیکلوفناکی دؤکتور ممد. 24 ساعات کهلدی، هئچ زاد دا بیلمیرسن. من جولیام. منیم آغام قبلاً منه توجه ائله‌میردی، اصلاً منی سایمیردی. ولی دؤکتور ممدین پک‌لریندن استفاده ائله‌یندن قشنگ ساییر و توجه ائله‌ییر. Was doing the best I could, and I was like, بو خانیم ائله بیل چیریخی وار، منیم اره راضی پکیم یوخدور. منیمکی کهلدندیر. پیکی اونو گؤرون کیمدن آلیبدی. سلام، دؤکتور ممدم، دؤکتور خانواده، دؤکتور هایتی پتی، دؤکتور فشارهای خارجی، داخلی، تیموستاک، از واسکازین پنجه. بیرینجی نفر وصل ائله‌یین. آی دؤکتور، ماسکی وورماق کرونانین قاباغینی آلار؟ آها، ماسکی وورماق بونا بنزر، باخ، اوشاق پوشک گئییر. پوشکین اوستوندن شورت، شورتون اوستوندن شالوار. بیر دانا سوزنده ای دونیانی گؤتورور. او کیچیکلیکده ویروس انتظارین وار، ماسکیدان گیرمه‌یه‌جک. پس اوندا دؤکتور، سیزین فرمایشینیزدن بیز دامدان بو یانا اصلاً گرک ماسکی وورمایاق. وور، تق خیاطین کیم وورما، استاندارد ماسکی وور. ایکینجی نفر وصل ائله‌یین. سلام آقا دؤکتور، قراردیر بیزیم آغاجا عمل ائله‌یه‌سیز و بیز نئینه‌مه‌لی‌ییک؟ سحر دئیین گئتسین بیمارستاندا یاتسین. بیمارستانا گئتمه‌میشدن قاباق 10 میلیون نقد پول گتیر. مطبی ده وئرین منه. اؤز مطبیزه؟ بلی، اؤزون ده قیرخسین ها، او یئرین کی عمل ائله‌یه‌جک. منیم اوردا سلمانیم یوخدور. 10 میلیون جریان نمنه‌دیر؟ بیمارستان آلیر دا. بورداکی زیریمیزیدیر، اورداکینی دا بیمارستان آلاجاق. قوربانام، خداحافظ. تلفن بسدی، حضوری مریض گلسین. بیرینجی نفر. آی دؤکتور، منیم آغاجام عمل ائله‌یه‌جکدی، نه اولدو؟ سحر عمل ائله. هه. بابا، متأسفانه پانکراس پاتلادی. دیدی شئیینه، کلیه‌سینه. کلیه جیریلدی، تاخیلدی شئیین باشینا، اوره‌یینین. او دا ووردو کیسه صفرا جیریلدی. اسید داغیلدی بدنی، اوغوم اوغوم اولدو. سلام، آی دؤکتور. یوخ بابا، شوخلوق ائله‌ییرم، اؤلدو. Susmaz gönlümün yarası, çık gel Allah'ın بابا، دور باس ائشیگه گؤر. دور باس ائشیگه. ایکینجی نفر. سلام آی دؤکتور. سلام علیکم. یورولمایاسان آی دؤکتور، والله دا یورولموشام. یورول. بیر دنه بیر زاد یاز، یخه‌م قوتولسون با منیم. سن دؤکتور ممدین شیافلاریندان ایشلده‌جکسن، یخه‌ن قوتولار. آی دؤکتور، شیاف ایش وئرمز. بیر دنه آرپی‌جی یاز، وورسونلار دؤرد بؤلونوم با. نه اولوبدو مگر؟ آی دؤکتور، دؤولت دئدی کی، گشایش اقتصادی اولاجاق، اولمادی. دئدیلر کی، گشایش کار اولاجاق، اولمادی. گئتدیم فارسی‌یا، دئییر، سنین تاریخینده گشایش یازیبلار، اولمادی. دا نه واختاجان آی دؤکتور؟ ایشینده گشایش اولماییبدی، ولی اؤزونده بیر داها بتر گشایش وار. بیر داها ایینه ساپ وئر. آی دؤکتور، ایینه ساپی نئینیریک؟ گشایشی بیر تیکه‌یم باشا گئتمه‌یه. آی دؤکتور، سن ده منی مسخره ائله. آغا، دور، باخ، هامی مسخره ائله‌ییر، سن ده مسخره ائله. گئت دردیوی دؤولته دئمه، دئمه کی، اوچونجو نفر. دکتر، نسخه‌هایم را شیرین بنویس. آن زمانی که گله، نه بانقیرسان؟ دؤکتور، شعر اوخورام دا. بو یا شب شعردیر، یا مطبیدیر؟ آخی عاشیق اولموشام، نئینیییم؟ دئمه‌سئیدین ده گؤرورم دا گؤزلرین ضعیفلشیبدیر. گؤزووون سویو گئدیب او قدر آغلامیسان. ایندی من نئینه‌مه‌لی‌یم؟ اوغول، باخ بورا سنیندیر. او زاماندیر کی، گئده‌سن شیرین-شیرین درس اوخویاسان، مهندس اولاسان، سونرا گله‌سن. ها، اوندا منه قیز وئررلر؟ یوخ، حقاً انصاف هئچ اوندا دا وئرمزلر. سن پروفسور دا اولسان ها، قیافه‌ن چوخ پاتلاقدیر. منیم کور ایتیم ده اولسا سنه وئرمرم. دور باس ائشیگه. دور باس ائشیگه. آخیرینجی نفر. سلام آقای دؤکتور. بابا، نعمت، گینه نه‌یه گلمیسن؟ سنین دردین قوتولمور. والله بیر دنه بؤیوک مشکله دیمیشم آقای دؤکتور. سنین بؤیوک مشکلین بودور کی، گلسن یاغ سورتک. گئت اوزان، گلیم سورتوم. یوخ، بابا، یاغ سورتمه‌یه‌جکسن کی. نمنه؟ خالق قیزی یوخودا گؤرنده، من ده گئجه یوخودا گؤرورم، اینکلرینه زاد ائله‌ییرم. توپ اویناییرام. توپ اویناییرسان؟ هه. من بیر داها بیله‌وه داوا یازارام. بوگوندن او یئری ده، بو گئجه‌دن ده گؤرمه‌سن توپ اویناییرسان. اولار صاباحدان آتام. بابا، نعمت، آت دا گؤرمه ده. آخ، بابا، بیر فینالیمیزدیر. نعمت، الیم آیاغیم دیمه‌میش، دور گؤروم ائشییه، دور گؤروم ائشییه. ده گؤر، خلق ده یوخو گؤرر، بو دا گؤرر. عزیزلر، گلن دؤکتور ممده‌جان، سیزی آللاها تاپشیردیم.